نوابزادہ نصر اللہ خان مرحوم کے صاحبزادے نوابزادہ افتخار احمد خان ایم این اے کی جانب سے ان کی رہائش گاہ سیف نگر خان گڑھ میں چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری کی سالگرہ کی پروقار تقریب منعقد ہوئی۔ تقریب میں بلاول بھٹو زرداری کی سالگرہ کا کیک کاٹا گیا۔ سالگرہ کی تقریب سے خطاب کرتے ہوئے ایم این اے نوابزادہ افتخار احمد خان نے کہا، میں مشکور ہاں تھوڑے سب دوستا دا کہ تسا اج تشریف لینا ہے وے اج اسا چیئرمین بلاول بھٹو زرداری صاحب دی یہ 17ویں سالگرہ منیندے پئے ہیں۔ یہ وقت سارے ملک دے اندر جڑی صورت حال ہے اور جڑے حالات نال سارا ملک دوچار ہے، یہ وقت نوجوان قیادت جڑی ہے ان دی ساتوں بہت زیادہ ضرورت ہے اور اللہ دے فضل نال ساتوں بلاول بھٹو زرداری صاحب کی صورت دے وچ ایک نوجوان قیادت ساتوں ملی ہے اور یہ تسا دیکھو کہ انہوں نے جڑا کل اے پی سی کیتی ہے آل پارٹیز کانفرنس، سارے ملک دے وچ بہت بڑے بڑے لیڈرز ہیں، بڑے بڑے سیاسی رہنما موجود ہیں، مگر انہوں نے اپنے آپ ثابت کیتے کہ سب کو کم عمر ہون دے باوجود انہوں نے وہ کردار ادا کیتے جڑا نوابزادہ نصر اللہ خان صاحب ادا کرتے ہیں اور تمام سیاسی جماعتوں کو ایک پلیٹ فارم تے ایک چھت کے تلے کٹھا کر گندے ہیں۔ یہ صلاحیت نوابزادہ صاحب نے حاصل لائی اور اج اللہ دے فضل نال یہ صلاحیت یہ نوجوان قائد جناب بلاول بھٹو زرداری صاحب کو حاصل ہے کہ یہ اللہ دا کرم ہے کہ انہاں دی ایندے اتے قول دے اتے تمام سیاسی جماعتاں جڑیاں ہیں انہاں لبیک آ کے تمام جڑی لیڈرشپ آئی، چاہے ان دے وچ آصف علی زرداری صاحب ہن یا میاں نواز شریف صاحب ہن، میاں شہباز شریف صاحب ہن، مریم نواز صاحبہ آئی، مولانا فضل الرحمان صاحب ہن، اجک لائی صاحب ہن، یا باقی جی سارے علاقے جماعت ہیں، یا شیر اپنا آفتاب شیر پاؤ تے باقی دوست جڑے ہیں، تمام نے اندر انہوں کی قیادت شرکت کی تھی اور انہوں کی چیئرمینشپ کے انہوں کی لیڈرشپ کے کل یہ 26 پوائنٹس کا ایجنڈا جاری کیا۔ اندر جڑی مین چیزاں ہیں وہ تساں ڈٹاؤ سی کہ کل تمام ٹی وی چینلز جڑے ہیں انہوں نے اور ساری الیکٹرانک اور پرنٹ میڈیا نے ان کو بھرپور طریقے کی کوریج دی اور ٹویٹر کے اتنے بھی یہ ٹرینڈ رہا اور فیس بک کے اتنے بھی سوشل میڈیا کے اتنے بھی کہ انہوں نے یہ چیز کا سارے نے وہ کیا کہ بلاول بھٹو کل کا جڑا آئی جہی یہ تقریب آئی ان کا دولہا چیئرمین بلاول بھٹو زرداری آئی اور یہ سیرا اندر سر وے سارے کو کٹھا کرن، یہ بہت کم لوگوں یہ اہلیت ہوتی ہے کہ وہ ایک پلیٹ فارم اتنے سارے اکٹھا کر سکیں، یہ ہوں گی اعتماد کی گال۔ جی میں پہلے لوگ پولیٹیکل پارٹی جڑیاں ہیں وہ نوازہ صاحب اتنے اعتماد کریں دیا ہن اور انہوں نے ایک بلاوے اتنے تمام لیڈرشپ کٹی دی دی آئی، آج اللہ دے فضل نال چیئرمین بلاول بھٹو صاحب واحد ہی وجہ بے داغ لیڈر ہے کہ تمام پاکستان کی سیاسی قیادت جڑی ہے انہوں کی لیڈرشپ وہ کل کٹھی تھی اور انہوں نے ایک اپنا ایجنڈا پیش کیتا جن دے نال قوم کو ایک حوصلہ بھی دیا کہ انہوں دی بھی کوئی سنن والا ہے، ملک دے اندر جڑے طریقے نال مہنگائی بڑھتی پئی آئی، ملک دے اندر جڑے طریقے نال بے روزگاری بڑھتی پئی آئی، جڑی لا اینڈ آرڈر دی صورت حال آئی، جڑا سارا مسئلہ پیدا پیا آئی کہ کشمیر دے سلسلے میں جڑی ساتھوں پسپائی تھی یا انٹرنیشنل فورم اتنے ساری خارجہ پالیسی ٹوٹل ناکامی دو چار آئی اور سارے لا اینڈ آرڈر کی صورت حال روز تو سر دے پے وے کہ جڑا کچھ اتنا تھینا پے شہروں کے اندر خاص طور پہ جڑے بڑے شہر ہیں اتنا جڑے طریقے نال ڈکیٹیاں زنا ریپ وغیرہ کے سارے واقعات یہ چیزاں بالکل ملک جڑا ایک انارکی والے پاسے اور لوگوں میں ایک مایوسی آئی۔ بلاول بھٹو صاحب نے کل یہ سارے کو ایک پلیٹ فارم تے اکٹھا کر کے یہ چیز ثابت کی تھی اور لوگوں کے ایک حوصلہ پیدا تھے کہ کوئی تا ہے جے ساری سنیے
जै सारे कितने आवाज बुलंद की है इस वक्त जड़ा सूरत हाल महंगाई की बनी पी है, गरीब परेशान है, अट्टे का जड़ा रेट है, जड़ा रेट चीनी का पैदा पे या जेड़े रेट बिजली के हैं, डीजल के हैं, बाकी चीज़ों के दाली के रेट हैं, घी का जड़ा रेट पैदा पे, ये सारे रोजमर्रा इस्तेमाल दीज़ा है, ये रेट जड़े हैं गरीब के उनके कोल पहुँच को मारू थीते पे उनकी कुत खरीद खत्म थी रहती है और कोई उन्होंने खातिर आवाज़ ना बुलंद पे रहा है। तो पहली दफ़ा बिलावल साहब ने कल सारे इकट्ठा करके इन्हें कितने आवाज़ बुलंद की थी और इंशाल्लाह ताला जिमें के प्रोग्राम बन गए कि अगले महीने तो पूरे मुल्क के अंदर जलसे रैलियाँ थी सन और उनके बेच तमाम जड़ा सारा पिसा होया तबका है वह इंशाल्लाह ताला भरपूर अपनी शिरकत करे सी, अपनी आवाज़ बुलंद करे सी और इंशाल्लाह ताला बिलावल साहब की क्यादत असा मुल्क को जेड़े दल दल फस गए इन्हें कढ़ने कामयाब थी वेसों। मैं एक दफ़ा आखिर एक बहुत सारा शुक्रिया अदा करेना और ई दुआ दे नाल कि अल्लाह ताला बिलावल भुट्टो साहब को इहो जिहा सैकड़ा खुशियां नसीब करे और वो ई मुल्क की खातिर ई कौम की खातिर जेड़ा अधूरा मिशन बीबी शहीद छोड़ के गई है उनको पाया तकमील तक पहुँचावे। बड़ी मेहरबानी थोड़ी, सलाम। बिलावल मैं साए बिलावल, मैं जाने बिलावल मैं साए बिलावल, बीबी शहीद रानी की तस्वीर बिलावल है, जालिमों के दिल पे तेरा तीर बिलावल। तस्वीर बिलावल है, जालिमों के दिल पे तेरा तीर बिलावल।